Bonjour à toutes et à tous, j'espère que vous allez bien. Donc aujourd'hui, on va travailler le quatrième chapitre, le chapitre 4. Déjà أنا دايرة les autres chapitres، تلقاو les autres chapitres في القناة. دونك كنتمنى تتبعوا معايا هاد الشابيتر حتى الاخر، لي كيسيون ريبونس جميع الاسئله والاجوبه، يعني حتى اللي ما قاريش هاد الشابيتر من خلال الاسئله والاجوبه غادي يولي يعرف مزيان هاد الشابيتر على ايش كيهضر. Le chapitre 4 de quelle saison s'agit-il؟ يعني هاد لو شابيتر هذا اين فصل بدينا، يعني بدا باين فصل. دونك début du printemps، كنا بدينا بلي فيغ البدايه ديال الروايه شابيتر 1. دابا عندنا لو début du printemps. Chez qui Lalla Zoubida et son fils ont ont rendu visite. Chez qui Lalla Zoubida et son fils ont rendu visite. Chez Lalla عيشة، يعني شكون مشاو زاروا، عند من مشاو عند لالا عيشة. Qu'est-ce qu'il apporta Driss le teigneux؟ يعني apporta يعني شنو كان جايب معاه، يعني شنو جاب معاه. Qu'est-ce qu'il apporta Driss le teigneux؟ Un pain de sucre, un paquet de thé et une brassée de menthe. Où habitait لالا عيشة؟ لالا عيشة فين ساكنة؟ habitait. Donc لالا عيشة habitait à زنقة الحجامة. Par quel mot Sidi Mohamed qualifia-t-il la maison de لالا عيشة؟ يعني داك الدار ديال لالا عيشة شنو الكلمة اللي وصفها بها؟ لو كونفور، وصفها بالكلمة ديال لو كونفور، يعني كونفورتابل، يعني واسعة كبيرة مريحة. À l'arrivée du narrateur et sa mère, qu'est-ce qu'il faisait لالا عيشة؟ à l'arrivée يعني عند الوصول، ملي وصل سيدي محمد et sa mère شنو دارت لالا عيشة؟ دونك لالا عيشة لي سيرفي دي غاتون et du thé à la menthe، قدمت لهم الغاتون واتاي. Quel âge avait la mère du narrateur؟ الام ديال الناراتور شحال عندها من عام؟ دونك il avait 22 ans، عندها 22 سنة. Est-ce que لالا عيشة resta calme؟ واش لالا عيشة غيستا يعني بقات كالم ملي زارتها لا مير دو ناراتور ولو ناراتور، واش بقات ساكته؟ نو، elle parla de ses douleurs، بقات كتهضر على الالم ديالها. une rage de dents يعني واحد الصداع في الضرسه. son manque d'appétit يعني ما عندهاش الشهيه، يعني بقات كتهضر بزاف و بوزا دي ميل كيستيون، بقات كطرح لهم بزاف الاسئله. à quoi la mère du narrateur comparait-elle le mari de رحمه؟ باش نعتات راجل رحمه à un âne يعني كياكل بزاف. باغ كوا لالا زبيده كاليفياتيل رحمه اي فاطمه بزويه؟ يعني لالا زبيده باش نعتات رحمه اي فاطمه بزويه. باغ لور بوتي، بوتي يعني الجمال، بالجمال ديالهم. كي d'après le narrateur parlait peu et priait beaucoup؟ يعني من خلال الناراتور شكون اللي كيهضر، كان كيهضر واحد شويه et priait beaucoup، هو الاب ديالو son père. et aussi et qui parlait trop et ne priait pas assez، وشكون اللي كان كيهضر بزاف et ne priait pas assez. دونك شكون اللي معروف فيه الهضره بزاف هما لي فام. دونك sa mère يعني l'inverse، الاب ديالو كيهضر شويه mais il priait beaucoup. comment le narrateur trouvait-il son père et sa mère؟ كان كيدير لنا واحد لا ديسكريبسيون كيوصف الاب والام ديالو. كيفاش كان كيوصفهم؟ دونك سون بير تري بو يعني زوين بزاف، سا مير اميوزونت اي غي يعني غي يعني اميزونت ممتعه كتضحك، غي ديما بشوشه. quel type de portrait fait le narrateur؟ يعني ملي كان كيوصفهم وقال تري بو اميزونت كاع هاد لو تيب دو بورتري شنو هو؟ دونك هذا سي ان بورتري فالوريزون، فالوريزون يعني ايجابي زوين، العكس ديالها هي ديفالوريزون. comment le narrateur qualifia-t-il زينب؟ كيفاش لو ناراتور وصف لنا زينب، يعني كيفاش نعت زينب؟ حنا عارفين انه ما كيحملهاش. دونك بيت، بيت هي غبيه، حيوان، يعني بحال هكا. comment était le chat de زينب؟ هذاك لو شا دو زينب comment était كيفاش كانت؟ زوينه، خايبه، صحيحه، مريضه. دونك لو شا دو زينب était maladif يعني مهلوكه، مريضه. en quoi consiste le jeu du narrateur avec les enfants؟ هذاك لو ناراتور ملي تعرف على هادوك بدا يلعب معاهم داك لي زونفون، شنو يلعبوا؟ دونك il jouait à recevoir des invités et à la marier، يعني يلعبوا داك اللعبه ديال العروسه وعريس.
Par quoi finit le jeu des enfants? هذاك لو جو ملي يبداو كيلعبوا باش سالا في الاخر يعني قربلوها. par une bataille des hurlements et des disputes يعني باتاي دابزو والصداع والغواس يعني كيتعاير. فاطمة بزاوية avec quoi sur le menton يعني شنو عند هاد فاطمة بزاوية في le menton في الدقن ديالها. donc elle avait un tatouage sur le menton tatouage داك الوشم. comment s'appelait le mari de لاله عيشة؟ لاله عيشة هادي اللي مشاو زاروها شنو سميت لو ماري ديالها يعني شنو سميت الزوج ديالها. donc le mari de لاله عيشة s'appelait مولاي العربي. qu'est-ce que signifie inopiniment؟ donc هاد لو مو هذا سي ان ادفيرب. شنو كيعني هاد الكلمه هادي؟ دونك امبريفو تقالت هاد لافراز هاد الكلمه هادي ملي جا مولاي العربي يعني ما كانوش منتظرينه. دونك ني با اتوندو ما كانوش منتظرينه وهو جا. دونك عبروا عليها بداك الكلمه ديال انوبينيمون. كي عبد القادر شكون هو عبد القادر؟ دونك سي لاسوسيي دو مولاي العربي اسوسيي يعني الشريك ديالو. كيسكو عبد القادر اتيل نيي شنو نكر عليه يعني شنو نيي هي خبا. كيسكو عبد القادر a-t-il nié donc avoir contracté une dette à مولاي العربي. alors est-ce que مولاي العربي a été trahi par son associé عبد القادر؟ donc واش مولاي العربي اتخاي يعني تخدع يعني خدعوا ولا خانوا ولا غشوا. oui donc il le trahit. est-ce que مولاي العربي a versé à son associé 40 ريال 40 ريال non 80 ريال. دونك هذيك 80 ريال راه في داك الوقت كانت شي حاجه راه كتقضي بها الغرض. que fit لاله عيشة quand elle retrouva زبيدة après le conciliabule avec son mari؟ يعني شنو دارت لاله عيشة quand elle retrouva ملي لقات شافت قدامها زبيدة elle se mit à pleurer بدات كتبكي ومن بعد بداو كيهضروا. دونك دون لا كونفرساسيون دو لاله عيشة الى لاله زبيدة ملي بداو كيديروا داك يعني كيهضروا كونفرساسيون كيس كيلا اونطوندو سيدي محمد لو ناراتور شنو سمع ملي كانوا كيهضروا. دونك سمع لو مو باشا سمع الكلمه ديال الباشا يعني هي كانت باغا تشكى. après le déjeuner de vendredi qu'est-ce qu'elle a fait لاله زبيدة شنو دارت؟ دونك il raconta à son mari عاودت للراجل لي بروبليم دو مولاي العربي المشاكل ديال مولاي العربي il est triste des événements d'hier داك المشاكل اللي طراو البارح و ايفينمون احداث تريست الحزينه. quel métier exerce عبد الله فاش خدام؟ دونك exerce يعني كيمتهن يعني فاش كيخدم. épicier donc مولاي عبد الله était épicier. comment les amis de عبد الله le qualifiait-il باش كينعتوه الاصدقاء ديالو؟ sage poète et voyant sage يعني حكيم poète شاعر et voyant يعني كيشوف. comment les ennemis d'عبد الله le qualifient-il؟ mais maintenant le contraire les ennemis الاعداء ديالو باش كينعتوه؟ donc menteur كذاب hypocrite منافق et sorcier يعني ساحر مشعوذ. mais en vérité comment était-il هو في الحقيقه شنو؟ لكن الاصدقاء ديالو يقولوا حاجه لي زينمي الاعداء كيقولوا حاجه. دونك هو il était mystérieux غريب et insaisissable يعني insaisissable ما كيتسيزاش يعني كنقصدوا بها une personne si occupée يعني مشغول سي زافير عنده لي زافير يعني ما كيتقبطش ليهم. pourquoi الحبيب a jeûné plus d'une semaine علاش هو صام يعني أكثر من سيمانة pour se purifier de sa colère. à quoi le narrateur compara-t-il la شوافة؟ le narrateur باش وصف لنا الشوافة باش قارنها comparer la comparaison باش قارن لنا il la compara à un lion. il la compara à un lion يعني نعت لنا قارنها باللبوءة
Qu'est-ce qu'il permettait la boîte à merveille au narrateur? La boîte à merveille شنو كتمكن le narrateur هاد الصندوق اللي عنده de s'évader du monde réel يعني s'échapper يعني كيهرب من العالم الحقيقي.